موسیٰ علیہ السلام پکنوون مصر پیٹ مدین پیدل. کیا پکنوون؟ پیدل. کت پیٹ؟ مصر پیٹ مدین. مدین واتت یل پائے مبارکن کن دس نظر موسیٰ علیہ السلام اچھ خون مبارک جاری. کیا چھ جاری؟ خون مبارک. کیا پیغمبرن ہن خون کیا گو؟ خون مبارک. خون مبارک چھ جاری پائے مبارکن حضرت موسیٰ علی نبینا علیہ السلام اتے دیتن اکس کلس تل ڈاپ. اتے ونن رب کائناتس یا رب اے میان رب اے میان رب لما انزلت الی من خیر فقیر. اے میان رب یہ کیسے میں سوچ تب خاطر چھون کنس محتاج. نہ چھم کھون نہ چھم چون نہ چھم وڑن خاطر پلو نہ چھم بچھاون خاطر مٹرس نہ چھم روزن خاطر مکان. بچھس بے یارو مددگار بچھس بے سر سامان.